سنڌي ٻولي سيکارڻ جي هيء هڪ نئين ڪوشش آهي، انگريزي جملن ذريعي سکو سنڌي، انگريزيء ذريعي جملن ۾ ڳالهايو. توهان کي اسان جي هيء ڪوشش ڪيئن لڳي؟ ضرور ٻڌائجو. What's for lunch? اڄ منجهند جي مانيء ۾ ڇا آهي؟ Today lunch was not good. اڄ منجهند جي ماني سٺي ڪونه هئي. Get up and switch on the light. اٿ ۽ بتي ٻار. I don't like darkness in the room. مون کي ڪمري ۾ اونداهي پسند ناهي. He is very famous. هو ڏاڍو مشهور آهي. You are very lucky. تون ڏاڍي خوش نصيب آهين. Thanks. مهرباني. ته ساٿيو توهان کي هي ويڊيو ڪيئن لڳو وڻيو نه ته يڪدم سبسڪرائيب ڪيو اسان جو يوٽيوب چينل پاڻ به ڏسو ٻين کي به ٻڌايو.